با شهزادا توهان اهي ته سوشل ورڪر به آهيو ۽ سماجي ورڪر به آهيو سٺو هڪڙو انسان ناتي هڪڙو انسان غريبن جي عوام جي خدمت به ڪندا آهيو ۽ هر مسئلي تي سڀني کان اڳر کان اڳرا هوندا آهيو اڄ توهان هينئر بيٺا آهيو سب ڊويزن پرايو ايريگيشن جي بند تي هي جيڪو قتل عام آهي ٽارين جو سرڪاري جيڪي وڻن جو پوکيل آهن اهي روز رڪجي نٿو سگهي عمل توهان جو ان بابت ڇا چوڻ آهي؟ پهريون ته اسان جس ٿا پيش ڪيون وائس آف پريالو جي ايڊمن ڀاء نياز احمد سولنگي صاحب کي ته هو مسلسل جيڪو آهي سو ان مسئلي تي آگاهي ڏيندو رهندو آهي حالانڪه هي تقريبن جيڪو آهي سو روز جو معمول بڻيل آهي جو هي ابوالواهه جي ڪناري سان ويندي جيڪو آهي سو ٻٻرلوء کان وٺي ويندي پير ڳوٺ تائين هي وڻن جو جيڪو قتل عام ٿي رهيو آهي اهو روز جي بنياد تي ٿي رهيو آهي ۽ واحد هي جيڪو وائس آف پريالو آهي جيڪو هن تي آواز اٿاري رهيو آهي هي پريالو ايريگيشن هجي يا جيڪو آهي سو هن ابوالواهه جي ٽاپ سان ٻيون حدون جيڪي لڳن ٿيون هن ايريگيشن جي جيڪو آهي سرپرستي ۾ هيء وڻن جو قتل عام جيڪو آهي جاري آهي اهو جيڪو آهي اهي وڍرائي ڪري گم ڪرائي ٿا ڇڏين پر ان جو ڪو به تدارڪ نٿو ٿئي هي هپ وائس آف پريالو جا خبرون جتي به هلن ٿيون انهن جو ڪو به تدارڪ نٿو ٿئي ڪوئي به آفيسر ان شيء تي ايڪشن نٿو وٺي ته هي وڻ آخر روز جو جو قتل عام ٿئي ٿو وڻن جو ته انهن جو رڪجي سگهي پر هي هلندڙ ئي آهي ته اسان اعليٰ اختيارن کان اها گهر ٿا ڪيون ته مهرباني ڪري هي جيڪو آهي جيڪو وڻن جو قتل عام آهي ان کي جيڪو آهي روڪرايو وڃي. ۽ هيء حد آهي فيض محمد ٻنڊو جي ٿاڻي جي حد ۽ اهو ايڪشن نٿي کڻي انهي بابت توهان جو ڇا چوڻ آهي؟ ان جو چوڻ اهو آهي ته مان اهو چوندم ته جيڪو آهي سو جيڪا حد آهي پوليس جي جيڪا آهي ٻنڊو فيض محمد شايد پوليس به ان شيء ۾ انوالو هجي جيڪو آهي هي سرڪاري جيڪي شيون آهن اهي بلڪل به ائين سرڪاري ماڻهن جي ملوث هجڻ کان سواء نٿيون جيڪو آهي سو ايڏي وڏي ٿي سگهن پيون. اسان قانون کي ڪمزور ٿا سمجهون جنهن سبب جيڪو آهي سو ۽ ڪمزوري انهن جي پنهنجي آهي ان کي ملوث هجڻ جا اهي چٽا جيڪو آهي صاف نشان آهن ڇو ته بار بار هي آواز اٿي ٿو پيو ۽ ان آواز کي ان تي ايڪشن نٿو ٿئي ڪوئي.